السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پیو جناب سوچل سوچ۔ سئیں کیا حال چال ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو۔ اور جناب سوچل سوچ، جیڑھا تہاکوں پتہ ہے کہ ہک خالصتاً ادبی پروگرام ہے اور اتھاں جیڑھے ادب نال محبت کرݨ والے لوگ ہن، جیڑھے ادب دی خدمت کرݨ والے بے لوث لوگ ہن، جیڑھے اپݨے وسیب دی خدمت کرݨ والے لوگ ہن، جیڑھے اپݨے وسیب دے ݙکھ سکھ کوں اجاگر کرݨ والے لوگ ہن، جیڑھے اپݨے وسیب دے محرومیاں کوں جیڑھا نا اپݨے قلم دے ذریعے، اپݨے الفاظیں کوں جیڑھا نا کاغذ تے لکھدن، جیڑھی اپݨی سوچ کوں کتابیں دی شکل اچ انیندن، اور او کتاباں جیڑھیاں کیول مارکیٹ اچ آندن تاں لوگیں دے، جیڑھے ناظرین، قارئین پڑھدن او کتابیں کوں، تے انہاں کوں ایویں فیل تھیندے کہ اے ایں بندے دی ڳالھ کائنی، ایں شاعر دی ڳالھ کائنی یا ایں قلمکار دی اپݨی ذاتی ڳالھ کائنی، بلکہ اے ساݙے دلاں دی ڳالھ ہے، ساݙے سوچیں دی ڳالھ ہے، ساݙے وسیب دی ڳالھ ہے، ساݙی اپݨی ڳالھ ہے۔ جی اساں بالکل جناب اڄ وی اساں، ہک ساݙے بھرا ہن، ٻہوں خوبصورت بھرا ہن، صفدر علی حیدری۔ جی اساں، صفدر علی حیدری دی ساݙے کول اتھاں ہک کتاب موجود ہے، شہر خواب۔ جی، شہر خواب۔ اے کتاب ہے جناب صفدر علی حیدری ساݙے بھرا دی، اور انہاں نے جیڑھا ہے نا بھجوائی ہے، اور ݙیہدے سے کہ انہاں دے وچ اے کتاب کیڑھے موضوع تے ہے اور انہاں نے کیڑھے کیڑھے جیڑھے حساس موضوع ہن انہاں تے انہیں قلم چاتی ہے۔ تے یقیناً اے کتاب جیڑھی ہے، اے ہے کالموں کا مجموعہ، یعنی کہ اے شاعری دی تاں کائنی، نہ ہی افسانے دی ہے، بلکہ اے کالم ہن۔ اے کالم جیڑھے کہ ساݙے ارد گرد دے جیویں مسائل ہوندن اور ساݙے علاقے دے حوالے نال، کہیں وی اپݨا علاقائی حوالے نال، ملکی حوالے نال تے انٹرنیشنل لیول دے سطح تے اساں کوئی وی ڳالھ جب ݙیہدوں تے ہک سوچ آندی ہے اور اساں ہوں سوچ کوں، ہوں ڳالھ کوں، ہوں مسئلے کوں اپݨی قلم دا سہارا گھندے ہوئے اپݨی سوچ کوں لفظیں دا اظہار ݙیندوں۔ تے آؤ ݙیہدے ہاں۔ اے جناب ساݙا بھرا صفدر علی حیدری صاحب، یقیناً اے تساں ݙیہدے پیو سو۔ جی، شہر خواب، اے کالمیں دا جیڑھا مجموعہ ہے، جیویں تہاکوں ݙسایا۔ اور جناب او پہلے ہی جیویں میں ورق پلٹے تے جناب انہاں نے آکھیا کہ محترمہ کائنات ملک صاحبہ، آپ کے ذوق مطالعہ کی نذر اپنی پہلی کاوش، امید ہے آپ کو پسند آئے گی انشاءاللہ۔ تے جناب صفدر حیدری بھرا صاحب، یقیناً تہاݙی پہلی کاوش جیڑھی ہوسی سر اکھاں تے، یقیناً اے لوگیں دے دلیں دی سوچیں دی ترجمان ہوسی اور انشاءاللہ اے پہلی نہ ہوسی، بلکہ ایویں کئی وی تخلیقات ہن جیڑھیاں، کئی کتاباں ہن جیڑھیاں تہاݙیاں مارکیٹ اچ آسن اور اساں منتظر رہسوں تہاݙی کتابیں دے۔ تے جناب بالکل ساکوں پسند آسی، کیونکہ شہر خواب جیڑھے ہن، اے جناب کوئی ہنے 208 صفحات تے مشتمل اے کتاب ہے۔ اور جناب ایندے وچ کوئی جی تقریباً 86 کالم ہن ایندے وچ مختلف موضوع تے۔ جی، 86 کالم ہن مختلف موضوع تے۔ تے اساں اگر کالم پڑھݨ ٻہوں تاں یقیناً جیڑھا ٹائم ہے او ختم تھی ویسی، کیونکہ اساں دا جیڑھا ہوندے کہ اساں تھوڑا جیہا تبصرہ کر گھندے رہندوں۔ اساں مکمل جیڑھا ہے نا، اساں کتابیں دے اتے صرف تبصرے دی حد تک کروں۔ تے میں تھوڑا جیہا ڈاکٹر شگفتہ نقوی جیڑھا ہے نا، انہاں نے صفدر علی حیدری دے بارے چ چند الفاظ لکھن۔ یقیناً اے کوزے چ دریا بند کرݨ دی ڳالھ ہوندے کہ مختصر الفاظیں دے وچ تساں ٻہوں وݙیاں ڳالھیں کر ونڄو۔ اے وی ہک فن ہے، اے وی ہک آرٹ ہے اور اے ہک ذہانت ہے۔ تے صفدر علی حیدری دے بارے چ آہدن کہ صفدر علی حیدری کے چند کالم نظر سے گزرے تو پتہ چلا کہ چھوٹے شہروں میں بڑے قلمکار پیدا ہوتے ہیں۔ جناب، ایں سوچ کوں میں جیڑھا نا ریجیکٹ کریساں۔ چھوٹے شہر وچ وݙے قلمکار، بھئی قلمکار دی کوئی حدود قیود کائنی ہوندیاں، او چاہے چھوٹا شہر ہے، وݙا شہر ہے، چھوٹا ملک ہے یا وݙا ملک ہووے۔ تے ہوندیاں کوئی حدود قیود نہیں ہوندیاں۔ تے لہٰذا قلمکار ہمیشہ وݙا ہی ہوندے، تے وݙا ہی ہوندے تاں او قلم چیندے۔ ٹھیک ہے، شہریں دا کوئی فرق نہیں ہوندا۔ اے ساݙی اپݨی ونڈ ہے کہ کیا چھوٹا ہے، کیا وݙا ہے۔ تے قلمکار ہمیشہ چاہے چھوٹا شہر آکھ تے ہوندے شہر دی جیڑھی ہے نا پسماندگی دا اظہار کیتا ونڄے، یا وݙے شہر دا ذکر کر تے ہوندے قد کوں وݙا کرݨ واسطے، تاں میرے خیال اچ اے ساݙے سوچݨ دی ڳالھ ہے، اے ساݙے جیڑھے ونڈ ہے، اے غیر منصفانہ وسائل دی جیڑھی تقسیم ہے، اے ہوندی ڳالھ ہے۔ تے جناب اڳوں ٹردے سے جناب، آہدن کہ ان کی تحریر سادگی، سلاست، حقیقت کا منظرنامہ پیش کرتی ہے۔ ان کا حساس لفظ دلوں میں تڑپتا دکھائی دیتا ہے۔ اپنے ارد گرد پھیلی ہوئی ناانصافی پر ایک پرزور احتجاج اور ان گوشوں کو بے نقاب کرنا جہاں سے ہم منہ پھیر کر گزر جاتے ہیں۔ یقیناً اساں بعض دفعہ تلخ حقیقتیں کنوں منہ چڑیندے سے، سچائیں کنوں منہ چڑیندے سے، اور بعض دفعہ اساں اہمیت ہی نہیں سے ݙیندے کہ اے وی ہیں کائنات دی اہم چیز ہے یا اہم حصہ ہے یا اہم مسئلہ ہے۔ چھوٹے چھوٹے مسائل سمجھ تے، چھوٹے چھوٹے ڳالھیں سمجھ تے اور بے وزنی اونکوں اساں سمجھ تے بے قدری کیتی تے ویندوں پئے۔ تے اے وݙا قلمکار دا ہک عظیم کارنامہ ہوندے کہ او اپݨے ہݨے، آہدن کہ جتھاں عام انسان دی سوچ ختم تھیندی ہے، قلمکار دی سوچ اتھوں شروع تھیندی ہے۔ جی جناب، آہدن کہ کہیں ان کا قلم تصوف کے بحر پیکرہ میں ڈبکی لگاتا نظر آتا ہے۔ دل میں اللہ کی محبت ہو تو دوسروں کے دکھ بھی اپنے لگتے ہیں۔ یقیناً آہدن کہ اللہ آہدے کہ حقوق اللہ تاں میں معاف کر ݙیساں، پر حقوق العباد نہ معاف کریساں۔ تے جنہاں دے دلاں وچ خوف خدا ہوندے، یقیناً او ہر او مسئلہ جیڑھا او سمجھدن کہ اے میکوں تھی سڳدے، ݙوجھے دے مسائل کوں وی اپݨا سمجھ تے احساس کریندن۔ جی، میری دعا ہے کہ ان کی پہلی کتاب اہل علم کی توجہ حاصل کرے، آمین۔ ڈاکٹر شگفتہ نقوی۔ جی جناب، بہت خوبصورت انہیں تبصرہ ڈاکٹر شگفتہ نقوی دا، بڑا کوزے دریا چ انہیں بند کیتے ہیں اور ٻہوں وݙیاں وݙیاں ڳالھیں چھوٹے چھوٹے بحر اچ کیتے نے۔ تے جناب، تہاکوں ڈھیر ڈھیر مبارکباد، صفدر علی حیدری صاحب۔ یقیناً تساں انتظار اچ وی ہوسو کہ تہاݙا پروگرام کتاب دے حوالے نال سوجھل سوچ کݙݨ آسی، تے یقیناً اڄ ݙیکھ تے تساں خوش تھیندے ٻیٹھے ہوسو کہ تہاݙا پروگرام آ چکے۔ جی، اسیں اے اصل اچ اے ہوندے کہ کیونکہ ماشاءاللہ سوجھل سوچ جیڑھی ہے ساݙے پاکستان دے وچ، پاکستان دے کونے کونے اچ بڑے شوق نال، ذوق نال پسند کیتا ویندے۔ اہل قلم جیڑھا ہے نا، ٻہوں زیادہ اینکوں ݙیکھدن، پسند کریندن اور انہاں دی خواہش ہوندی ہے کہ او کتاباں بھجویندن۔ اور ولا اوہو انتظار کہ جیویں جیویں ترتیب آندی ہے ویندی، جیڑھا جیڑھا پہلے میرٹ تے آندے ویندا، اساں ہوندے کتابیں تے تبصرہ کریندوں۔ تے یقیناً صفدر علی حیدری صاحب، امید رکھدوں کہ تساں مزید ایویں اپݨے کم دے وچ نکھار پیدا کریسو اور سوہݨیاں سوہݨیاں کتاباں مسائل دے حوالے نال، موضوع دے حوالے نال اور انہیں مسائل تے انہیں موضوع تے ضرور قلم چیسو اور لکھسو، جیڑھا کہ عام پبلک دی نظر اچ، عام انسان دی نظر اچ عام ہوندے تے ہک قلمکار ہی اونکوں خاص بݨیندے۔ تے جناب، ہیندے نال ہی میکوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں ٻی کتاب، ٻئے قلمکار دے تبصرے دا۔ اللہ حافظ۔